اسلام عليڪم دوستو اسان ويڊيو ٺاهڻ ويا هئاسين هتون ٺل کان سيڙجي هي هلائي پيو ريڙهي مان هيم دڪان تي دڪان بند ڪري مان هن کي چيم هل ريڙهي بند ڪر هن پلي کپائي پوء وڃون پيا ويڊيو ڀرڻ پوء سائين وياسين هتون سو روپيو پيٽرول وجهايوسين اسان چيو ته هلون ڪاڏي هن چيو ستر ستر ٽيهه ته اڳي پيل اهو ڏسو ٿا ڪوڙ ڪيئن ڳالهائي ٿو ٺيڪ آ ڀاء ستر جيترو خدا جي مار ۾ عمران خان ڏي ڏوهه آ ستر جو سو ها ٽيهه جو اڳي پيالو ٺيڪ آ. ها معنيٰ سو جو ٿي ها ويو سو جو ٿي ويو هتان وياسين ميرپور لوڪيشن نه ملي هن وري وياسين هن چيو رانجهاپور هلون وري رانجهاپور وياسين اتي به لوڪيشن صحيح نه هئي اسان کي ڳالهه نه وڻي هن چيو ڀلا هتو هل اڌي ٻڌي مئو هيڏانهن شيخ ڪالوني ۾ هتو هتو چئين ٺاهينداسين هيڏي لوڪيشن هوندي هوٽل هونداسين اتو اسان گهمندا گهمندا آياسين هڪ جاء تي پيٽرول ختم ٿي ويو بلڪل کپي ويو 50 جو ٻيو وجهايوسين 50 وجهايوسين منڍو ويڊيو نه ڀريوسين ٻه گهنٽا رلياسين پوء اتو ڇا نصيب ڇا ٿيو 20 رپيا هي ڪيلا هي ڪيلا گواهه آهن هڪڙو استاد کاوان هل بيهه هي 20 رپيا ڪيلا آهن اتو ورتا ميرپور مان گواهه آهن او منهنجي گاڏي بيٺي آ نه ڇو ڀلي هي متان.